بريڪ ٿي ويو آ گاني ۾ ۽ هتي بريڪ ٿيڻ کان پوء هر ڪو يوٽيوب تي لڳي ويو آ موبائلن تي لڳي ويو آ هي ڏسو هي موبائلن تي هي موبائلن تي هي اڌو موبائل تي سڀ موبائلن تي لڳي ويا آهن ڪيمرا پويان پيل آ جاگي جي پرسنالٽي سٺي آ. ڪنهن جي جاگي جي. ڇا پئي چئين ابا هي بريڪ ٿي ويو آ ڇا چانهه پيا پيو. چانهه پيا پيون پر مان هنن جي لاء اهو پئي چوان ته ماشاءالله ويري اٽريڪٽو پرسنالٽي ۽ فوٽوجينڪ فيس آهي اسپيشلي اسان هينئر ويٺاسين اهو ويڊيو جو ڪجهه لنڪ ڏسڻ جي لاء مان اچا مان توهان جي شعر و شاعري جڏهن ڏٺي اهو ٽو بي ويري فرينڪ مان سچ ڳالهائيندي آهيان مون کي هنن جي لاء مان اهو چوندس ته هنن جي پهرين ته مون کي شعر و شاعري ۾ ايترو شوق ئي ڪونه هو توهان جا ڪجهه ڪلپس آيا اهو مان ڪڏهن ڪونه ڏٺا پر ڪجهه ائين ئي مان چيو هلو ڀلا ڏسون ته ڇا آهي ڇا نه پر توهان جا جيڪي ورڊس هئا ۽ توهان جو ڳالهائڻ جو جيڪو انداز آهي اسپيشلي ڊائلاگ ڊليوري جيڪي آهي اهو هڪڙي الاهي ويليوبل آهي مان ڇا چوان مطلب سڄي دنيا سڄي ۽ هن جيڪو ڳايو آهي ان جو آواز ڪيئن آهي سنڌ جي لاء مان چوندس ته اهو توهان کي مڃندي آهي ڳائڻ ته الاهي سٺو آهي ۽ ويري ٽيلنٽيڊ ورسٽائل ايڪٽر مان اهو چوندس منهنجي بيسٽ ويل وشز آهن ۽ توهان جا جيڪي ويورز انهن جي لاء به مان چوندس مان ڇا چوان انهن جي چوائس الاهي سٺي آهي ڇو ته توهان هنن کي لائڪ ڪندا آهيو ۽ توهان هنن کي پسند ڪندا آهيو thank you سو مچ. او منهنجو جاني آ جهاز ۾ جمالو ايندو پاڻ ئي پنهنجي راز ۾ جمالو اچي گڏ مون سان گهمندو جمالو مٺي مان واري چمندو.